السلام عليكم ورحمة الله وبركاته. أزول فلوم tout le monde. مساء الخير على الجميع، أتمنى أوقات تكونوا بخير وعلى خير. نحيي الجميع ونشكر الجميع، les gens qui apprécient, les gens qui n'apprécient pas, les gens qui اللي ينتقدوا، les gens اللي يعطونا معلومات، يعطونا دليل. نشكر الجميع. Je suis désolé, hein, parce que je commence à travailler avec un nouveau logiciel sur tablette, c'est plus facile. ما عنديش الوقت، hein. Des fois, je suis en train de faire des vidéos. Des fois, même pas chez moi, donc je prends un endroit, je fais des vidéos. Des fois, c'est un peu difficile de trouver le temps. المهم خوتي، مسلم عليكم بزاف. نعتذر على la qualité du son, hein. Donc la prochaine fois, il y aura des captures d'écran avec du son et وتكون توضيح أكتر وأحسن. اليوم نتكلموا لكم على السيليكسيونور اللي فات اللي il a été ils ont mis fin à sa fonction. Regardez le fin de fonction pour M. Lucas Alcaraz. Alors soit on le limoge, soit on le limoge. هذا ماشي خدام تاع دولة. هذا c'est un professionnel, c'est un étranger. Déjà signé مع une fédération, عنده un contrat qui est régi par des clauses, qui est déposé au sein de la FIFA. فيه قوانين، فيه بنود etc. Donc ذهاب الكراز فيه عدة احتمالات. فيه هو ديميسيونا، فيه حنا طردناه، فيه on l'a limogé، وفيه un licenciement pour des causes تاع non résultat. قلت لكم خوتي، cet entraîneur là est parti en ayant 100% de réussite selon le contrat qu'il avait. كانت عنده 100% من نسبة النجاح. يبقاو deux raisons. Lui, on sait très bien qu'il n'a pas démissionné. تبقى raison واحدة, donc il a été limogé. Donc regardez un site officiel d'une fédération de football, fin de fonction de M. Lucas Alcaraz. Regardez ce qu'ils ont publié comme communiqué sur le départ d'un sélectionneur. Donc ils essayent de nous faire oublier un truc qui est très important. Regardez, je vais vous lire نقرا لكم بعداك واش راه مكتوب في le site de la fédération. Monsieur Lucas Alcaraz n'est plus l'entraîneur de la sélection nationale algérienne de football. En ce jour, 18 octobre 2017, la fédération algérienne de football a mis fin à ses fonctions. C'est toujours le même. Donc خوتي، كتبوا على غلام كتر من اللي كتبوا على الكاراز. كتبوا على قرباج اكثر من اللي كتبوا على الكاراز. دونك خوتي اللي تفهموني باللي كتبوا على كل شيء اكثر من اللي كتبوا على لي 22 و 23 مليار. على بالكم خوتي باللي نهار قاسوها غير هاك، الهداف هضروا عليها دو باساج. الناس ماش تتكلم لنا على لو ليسونسيمون. On n'oubliera jamais باللي tout le monde avait dit que les joueurs venaient en sélection pour Chipa, pour 70 000 euros, pour une prime de qualification, pour des primes de match, pour des spots publicitaires. والناس بدات تنقص في بلاطو، تنقص بارتو توكا. قال لك سي دي شوشو، سي دي نباب، سي دي جو سي با كوا، واموال الدوله والشعب وهذيك. 23 مليار 23 milliards, ça appartient à qui? Ça appartient pas au peuple aussi? 23 milliards plus les 6 mois qu'il a, lui, son staff, l'entraîneur des gardiens et tout le monde avec les salaires. خرجنا بحسبة تاع 30 مليار خوتي. 30 مليار لنتيجة ضيعة وقت، تحضير من أجل وضع إنسان غير مؤهل. وهنا entre parenthèses mes amis, je voudrais clarifier les choses. واحد يدير توضيح للناس اللي يمكن راهم فاهميني متبعيني ولا ما متبعينيش. Je l'ai dit hier, j'ai dit que depuis la nuit des temps حنا نتعاملوا مع الوضع. Ça veut dire نتا تتمنى
والناس تعطيك. الناس انت تتمنى لا كاليتي ديبلوم وكاع وتعطيك وتعامل دا المناصر يسيبورت تسيبورتي ماشي غير تصفق. تتحمل ما لا يمكن تحمله دي فوا. كوم ماجير ما يمكنش تتحمل انسان كيما ماجير في الفريق الوطني كوم سيليكسيونور باسكو يا با دو ميريت لا بيداغوجيك ولا تيوريك ولا براتيك. سي سا. دونك ما يمكنش انا نكون اندولجون مع ماجر ونجوجيه ان طونك سيليكسيونور بسا كارير دو فوتبولور ولا سي سون طالون. نتعاملوا مع الوقت مي اللي نقولوا الحقائق واللي نبينوا باللي فيدراليه تفوطات كيما تفوطاو لي في زوت فيدراسيون. تعيين المدربين وتعدد المدربين. لو ميك dans un mandat il a eu 3 entraîneurs. Dans ce mandat-là, en 6 mois, on a 3 entraîneurs تقريبا. Donc, c'est normal qu'on dise la vérité, c'est la liberté d'expression. Ce n'est qu'un sélectionneur. Ce n'est qu'un début. ما كان والو حتى ما كان والو. خوتي ما كان والو. Il n'y avait pas d'urgence. ما كانش هناك il n'y avait pas le feu. ما عندنا ما نلعبو ماتش تاع نيجيريا دير كيما كنتو ديرو بكري كنتو تجيبو زوبا كرمالي الله يرحمو منا تكورو وديرو تلعبو ماتش زوج تعيطو الفرقاني تعيطو. سيتي تو طون كوم سا. اي فالي ابلي بور بريباري سو ماتش. كاع الناس اللي سيتاوهم في البيرو فيدرال وقال لك باللي رانا حاضرين ما كانش اللي اتصل بهم وكذبتو وقلتو اتصلنا بهم. واحد ما قبلش واحد ما يقبلش الصالير واحد ما قبلش يخدم مع ماجر واكسيتيرا واكسيتيرا. دونك يليق نهضروا على هاد الصوالح. مصلحة الفريق الوطني من ناحية الاستقرار était valable lorsqu'on avait un point, était valable lorsqu'on sortait d'une Coupe d'Afrique avec 2 points, était valable lorsque Ali Luzic ou Gourcuff ont échoué واحد في البريمي تور والاخر في الكار. الاستقرار تاع الفريق الوطني باسكو ما الانتقادات تاعنا الماجر ما غادي تقلعه ما غادي تخليه 10 سنين. اللي داروه يبغوا يخلوه يبغوا يقلعوه يبغوا يقلعوا اللي داراه ويا رايحه. هذا on le sait aussi. Mais je ne vois pas pourquoi le fait de critiquer Rorawa en période de crise a changé quelque chose. Il y a eu le départ de Rorawa, il y a eu l'arrivée de Zotchi. J'irai plus loin. Zotchi استقبلوه بالنجاح هو مازال ما خدمش. وراكم شفتوا في 6 شهور ولا 9 7 رانا فيه. رانا عاده في ليجيتيميتي تاع مدرب والجواره وما تعيطش وواحد معاه وواحد ضد. لا ليبرتي ديكسبرسيون الي فالابل تو التان. الي فالابل في لير روراوا الي فالابل في لير زوتشي الي فالابل كونتر ليكنس الي فالابل كونتر ماجير et pas contre l'équipe nationale. Cette équipe nationale nous représente. J'ai tout le temps soutenu les joueurs. Dieu merci. Tout le temps. بالخسارة بالربح tout le temps. في شوف tout le temps. J'ai demandé à protéger les joueurs parce que pour moi les joueurs, question responsabilité, le monde même تاع les studios ماشي غير تاع les terrains وماشي لي مون تاع les techniciens رانا نتعلموا بناس احنا تاني في التلفاز. هاو دروك احنا تاني غادي نخترعوا كونسيبت لو سيبورتور سيليكسيونور. المناصر اللي في 30 سنة هو وافي اي بان il peut descendre. لا كان سيبورتر تاع المولودية العاصمة يهود يقول مسيو كمال قاسي سعيد selon versus je sais pas quoi j'ai droit à être adjoint في البون. راني 30 عام وانا نتفرج عليكم راني نشوف شكون اللي يجري وشكون اللي ما يجريش وشكون اللي يطبق الخطه وشكون اللي يخرج بالحمراء. كاين دي شوف كون جيتي ادوليسون كنت ان سوبورتور نقول لكم نديبلاسي تري جون رحت ضربت كاع انحاء الجزائر رحت لكاع الملاعب كاع رحت عين مليله رحت عين بيضاء ام البويقي رحت السياسي
كيعيطوا له رحت بون ارجي تو لي ستاد محمديه رحت بولوغين لو 20 août il est pas loin où habite ma tante donc c'est pas loin على حسين داي qu'est-ce qu'il y a شفت j'ai vu tous les stades تاع عنابه تاع تلمسان tous les stades صالح تاع كجرادو نعرفه مي كان توف دونك لو سوبورتر هذا عنده وجهة نظر في الملعب كي يشوف لي زيكيب يشوف il est peut-être chauvin فوتيكس ياك فاهم يسبهم هذيك مي توجور يشوف يقرا الجورنال يشوف لي جورناليست شراهم يقولوا يشوف لي كونسلتون شراهم يقولوا كيف يقول كي يسمع باللي الناس راهي تتعلم التدريب en tant que consultant en voyant les matchs en étant responsable d'un championnat espagnol et tout et ben le supporter il ne sait plus où mettre la tête donc هاد الصوالح اللي قلنا خوتي cette fédération là est machiavélique شوف لا كنتو تقولوا الاخرى هادي كيف باش ما نكونوش حنا دروك نهضروا دروك جابونا مدرب والاخر راح وكانت الهضره بزاف وهذا السيد المدرب هذا il a fait 3 matchs de qualif de Coupe du Monde avec des effectifs bizarres, avec des tactiques bizarres, des changements bizarres. C'est la fédération qui parle d'écarter des joueurs et lui il revient et il les appelle quand même. Puis il s'occupe de la prime alors qu'il n'a pas le droit. Donc هاد السيد هذا بين عرفو كي راح شادة باسكو هذا مازال تاني هذا المدرب مازال كبيرة. Donc on voudrait bien savoir et ça doit être شفافية خاصنا شفافيات اللي نشوفوا combien a eu cette sélectionneur pour partir. Il a eu 23 milliards. Maintenant Zachi va les payer de sa poche et tout. Arrêtez. Ne continuez pas sur la lignée de la médiocrité, de la bassesse. شابين نقولكم ما عندك وين تزيد تحفر صاي عاود روك مدرب تعلم شوف vous êtes ridicule et je vais vous le dire en face tout le monde les joueurs هادو les journalistes vous êtes tous ridicules انا ما نسميكم شياده هذا والله في الشتاء vous êtes ridicule انا نسميكم en général vous êtes ridicule vous êtes fossoyeur vous êtes شو ولا هذا كاع الجوال اللي كان عندنا كاش قيمه عنده ولا يجي يقول لك لا يقد يدرب بلا دبلوم واه يتعلم قال لهم بالشيخ واه يمكن باش انت تاني بن شيخ من بعد كاش عام ولا عامين تروح تقضب لمسيه ولا تقضب بان كلوب وتقول لهم انا تاني تعلمت انا ما ضربتش 11 عام ولا 15 عام في الاستوديو مي جون اي باسي اون بليس سي بوحنيكا سي فواسون جي في حللت مباراة بلا ما نحلل مباراة مع الشيطان ou des ripoux, toute la pègre a été reçue là-bas, toute la pègre, à part des mestèlouches. ولكن je peux نقولكم خوتي. المهم, où sont les 23 milliards? Est-ce que Alcaraz a pris les 23 ولا maintenant تاع زاتشي يخلصهم من جيبه حنا كاين un bilan financier moral etc. شوف كنا في البداية في ريفولوسيون رانا في ديفولوسيون tout est رانا في dévaluation des principes d'évaluation de la valeur d'un diplôme, de la valeur d'une expérience sur le terrain, de la valeur du résultat. Les gens qui ont manqué de respect à ce staff technique, c'est bien le sélectionneur principal. Parce qu'il était avec des gens qui ont une expérience sur le terrain, des anciens internationaux, des gens اللي عندهم دبلومات يقول لهم انا تعلمت في استديو. هو ما احترمهمش الاولى ديجا هو ما احترمش اللاعبين ويقول لهم انا نحترمهم وما دابوك تكون علاقه بيني وبينهم تاع احترام. Mes amis, lorsqu'on organise un complot, on complote, etc. Des fois on y arrive. Bien, on arrive, combien on va y rester. هذا ما كان.
لاعبين غادي يستدعاو، غادي نتبعوا الاحداث نتبعوا. ولكن فبارلي بروشين فيديو. والله عيب ما عندناش جورناليست راجل هنايا في هذا البلاد. ما عندناش حنايا اونسيان جوار ذات مبادئ. عندنا غير اللي يعيط له، اللي يلعب في وقت ماجر يشكره، واللي ماجر يا باري لا روت يجي ضده. ما كاش واحد لوجيك، ما كاش واحد يقولنا ما كاش ديبلوم، والاخر يقولنا ما كاش ديبلوم، ويقولنا باللي يا با دو ميريت. لي اسيس دو فوتبول بوكوا لي فير؟ بوكوا فير اون اسيس دو فوتبول؟ علاش؟ باش تنظموا الامور. راكم باش بديتوا ديجا قبل ما ديروا لاسيز حطمتو كلش. خوتي مسلم عليكم بزاف. encore mille excuses pour la qualité de l'ancienne qualité de son تاع l'ancienne vidéo. on continuera نموتوا على هذا الفريق. وانا الجوار عمري ما سبيتهم، عمري ما سبيت حتى جوار. jamais. J'ai jamais cautionné le bricolage. Je ne faisais que protéger l'équipe nationale moi aussi. مسلم عليكم بزاف خوتي. ازول فلا وانتو الموندي. على بروشين. سلام.